السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، فٹ فاٹ ہے؟ گائز، ڳالھ ایویں کہ وال تھی کھڑن بالکل خراب، ٻہوں کچرا وچرا بچے کھڑن، میں کہ انہیں کوں دھو گھناں، پاݨی شاݨی وہا گھدے سے۔ اڄ جمعے the time تھیا کھڑے، پاݨی وہا تے ہݨ ویندے پئے سے جمعے دے اتے، جمعے توں جیویں ہی نکلسوں ول ویسوں میچ دے اتے، تہاکوں ول نیکسٹ ویڈیو ݙکھیندوں تہاکوں میں میچ دے اتے ویندے پئے سے ٻاہوں۔ چلو بھائی۔ سارا آپاں گراؤنڈ دے وچ انٹری کر چکے سے، شاہد بھائی the phone آ چکا ہے کہ جلدی پڄا تے کرو، گراؤنڈ دے وچ ٹیماں آ چکے ہن، میچ جاری تھی ڳئے۔ اے آپاں گراؤنڈ دے وچ ویندے پئے سے، گراؤنڈ دے وچ انٹری تھیندے ہوئے آپاں شہباز بخاری صاحب ملے۔ شہباز بخاری تے میں 2011 توں کٹھے کھیݙݨ پئے سے۔ بہرحال، او وی میں کہا چندرا جی، میں چندرا جی، او چندرا نہ، ہوں کوں ݙام دے اڄ تک نہ میکوں ݙام ݙیوے۔ ہک دفعہ میں تاڑیاں چا مارو، تاڑیاں۔ ایسی ہݨ ٹیم دا کپتان کھیݙدا کھڑے، ݙیکھو کیا، او، ہولے، ہولے متاں بال پھٹے، اللہ برباد کری، اوپنر کہندی 6 اووریں 13 سکور مارے نے ساݙے اݙوں اوپنر۔ برباد تھیون، ٻیا آ ڳئے ویسی نواں۔ ہاں، ہاں، ہاں۔ نہ ماری، 850 دا پٹرول ٻال جوان کوں چا ڳئے سے، جوان دی کھیݙ آکھ دے، کھیݙ آکھ۔ اے ٻیا آ ڳئے وے، ترے ڈبے جوس دے، ݙو پیکٹ ڈبل روٹی دے کھا تے ڳیا کھڑے وے۔ او، ہولے، ہولے، ہولے۔ توں تاں سائیکل تے اچار ویچا کر، برباد تھیویں۔ توں گیند چھوڑ ݙے، میں تاں ایویں آکھساں تیکوں۔ واہ بھائی واہ، عوام بابا ریت دے ٹٻے تے ٻہہ تے میچ کوں فل انجوائے کریندی ٻیٹھی ہے، ماحول ہے کچن کیٹ۔ بڑا ہی زبردست۔ او شہباز بخاری صاحب آ ڳئے۔ شہباز بخاری صاحب، تہاݙی ویڈیو زبردست بݨ چکی ہے، تہاݙے تے سٹنگ کھری تھی ڳئی بھائی۔ تساں سٹنگ پلاوݨی میکوں ہے لازمی۔ او، اے ٻیا چیتا آ ڳئے سی سارا۔ 1.5 کلو سویرے کھیر پیندے، 1.5 کلو شام کوں کھیر پیندے۔ ڳبھرو دی کھیݙ چیک کریں، کھیݙ۔ ہاں، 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 سٹی، سٹ۔ ہاں۔ تلے مرائے، جو مرائے۔ ہݨ چھکا ہے، او چھکا ہے۔ رویس۔ اے آؤٹ۔ واہ ٻیلی واہ۔ اے ٻیا چیتا آ ڳیا سئیں۔ ایندی کھیݙ ݙیکھو تساں۔ ہاں، ہتھیں میں برباد، can he test match دے اڄ۔ کھڑ جو ڳئی بیٹ جا دے اتے۔ ݙیکھ، میکوں آہدے چپ کر کھڑ ونڄ۔ اے بندہ کبڈی نہیں سکا مریندے۔ اے ݙیکھ، مار ݙیس۔ نہیں بچے نا۔ او، اوئے ہوئے ہوئے، اللہ اکبر۔ اے کیا تھی ڳیا؟ او ونڄ ہݨ، جوان کھڑ تائیں ویندے، 98 سکور ماری کھڑا تے باقی ݙو توں سنچری رہ ڳئی۔ برباد تھیوے۔ 13 بالیں کھیݙے، ایہو آخری کیچ اٹھا تے جوان ڳئے پیا ہک۔ خدا چنڳا کرس۔ او، شریف بھائی، اڄ شریف بھائی فل کاوڑے ودن، پتہ نہیں کیا وجہ ہے جوان تے اڄ۔ ہر ہر ڳالھ تے جوان کاوڑی پوندا ہئی۔ اے ݙیکھو، اے ہݨ وی کاوڑا کھڑے، فل موڈ کھڑے ہوئے۔ پتہ نہیں کیا ہے جوان کوں۔ اے ہن سی ساݙے فرید بھائی جیڑھے اپݨے ہر میچ کوں لائیو چلیندن، انہیں کے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ سپورٹس نیوز پی کے ناں توں چینل دا ناں ہے وے۔ اے فرید بھائی کھیݙدے کھڑن، میکوں، میں اصل اچ ڳالھ نہیں تھی، میں ترے بال کھیݙ تے اٹھ تھی آیا۔ تے فرید بھائی میکوں آہدے پئن، ایں کینا کھیݙݨا تے ایں کھیݙݨا۔ میں کہیا، چلو میکوں کھیݙ تے ݙکھاؤ۔ اے ہݨ اے جوان کھیݙدا پئی، فل ٹاس بال۔ آہا، ٹپی ݙیکھو کہ جوان کرے۔ خیر ہووی۔ ہݨ ٻئی بال وی کھیݙسی۔ ہک منٹ ݙیکھسوں۔ بال آئی، بال آئی، مار۔ او ہو ہو، کائے نہ سہی، کائے نہ۔ اے سی امپائر ٻیٹھے وے، ایہو جے امپائر ہیڈ دے اتے مچھی والے بڑے کھڑے ہوندن تے گاہک کوں بھڄدے پکڑیندن۔ آؤ بھائی مچھی، گرم گرم مچھی۔ اتھاں جوان کوں امپائر ملا ݙتے نے۔ اے شیل تھیوے۔ گائز، اے میچ اساں بالکل ہرݨ دے قریب ڳئے کھڑے سے۔ اے ہݨ بند، اے ہٹ کر ݙتے سے۔ او، آؤٹ کلاس سکس۔ اے جیڑھا بندہ ویڈیو بݨیندا کھڑے، میں ایکوں آکھیا میں کیمرہ پکڑ تے ویڈیو بݨا، میں فیلڈ تے کھڑا تھیا۔ میکوں آہدے کاکا چپس کھامساں تے ویڈیو تیری بݨیساں، تاں میں کہیں کنے بݨیساں۔ چلو میں آکھیا یار توں چپس کھا گھن، کوئی مسئلہ کائنی، بہرحال توں ویڈیو بݨا۔ آکھے ٹھیک ہے سر، ویڈیو بݨ ویسی، چپس لازمی کھامساں۔ اے ݙیکھو کتنی محنت تھیندی پئی ہے۔ تساں لائک تے شیئر نہیں کریندے، کوئی مسئلہ نہیں یار، کوئی ڳالھ نہیں۔ اے ہݨ عوام تیار تھئی کھڑی ݙوجھی ٹیم دی، بھئی میچ مکے تے ہو آج کروں انہیں کوں۔ اے ہݨ میچ تقریباً مکݨ والا ہے وے، عوام بالکل تیار تھئی کھڑی ہے وے۔ اے ݙکھائے، ݙکھائے ہݨ تساں، اے ہݨ ریڈی تھیندے پئن وے۔ میچ تقریباً ہݨ صرف ہک چھکے دی دوری تے پئے وے جی۔ اے ہٹ لڳ ڳئی ہے وے۔ ہو ڳیا، ہا۔ جو، ہووے تے بنی شیر۔ او جیویں عامر خان دی لگان فلم دے وچ عامر خان دے چھکے مارݨ دے بعد عوام بھڄدی ہے، ایویں عوام بھڄیا کھڑی۔ چیک کرو سر، چیک کرو۔ جی ہو۔ ایسی بھٹہ الیون میچ جیت چکی ساݙے کنے، میچ سیمی فائنل آوے۔ میچ اساں ہار چکے سے، بڑی بری طرح میچ ہارے سے۔ ایجھا میچ کݙاہیں نہ ہاریا جیڑھا اڄ میچ ہارے سے۔ بہرحال مبارک تھی ڳئی بھٹہ الیون کوں۔ اساں ہݨ شہر اتھوں نکلدے پئے ہیں۔ اساں واپسی توں گھر توں سفر کریندے پئے ہیں۔ بہرحال چپس والا بندہ ساݙے پیش پیا کھڑے وے، جیڑھا ویڈیو بݨایا۔ اے اخیر ساکوں گھن امسے تھی چپس۔ اے کھڑے وے نیلی گڈی والا، ایہو جوان وے، ایہو جوان وے، پتہ لڳ ڳئے سے، ݙیکھو۔ کھل ݙیکھو، چپس کوں ݙیکھ تے برباد تھی وے۔ ݙیکھو، ݙند ݙند جوان دی کھل ہے۔ خدا خراب کریس۔ میکوں آہدے روز آیا کر، تیری ویڈیو بݨا ݙیندا رہساں۔ میکوں چپس کھوایا کر۔ پر حال تک ریٹ سامان چاچے دی چپس سر کمال دی ہاوے۔ کمال دی چپس بڑی کھڑا۔ جݙاں وی تساں احمد پور روڈ تے سفر کرو نا، اتھاں کنے اڈا ہسپتال ہوے، اتھاں کنے چاچا چپس والا کھڑا ہوندے وے، بڑی زبردست چپس بݨیندے وے۔ آپاں ہݨ اتھی کریندے پئے سر ولاگ دا اینڈ۔ چپس کھاوݨ دے بعد آپاں ہݨ گھر تے روانگی کریندے پئے سے۔ کہ کھل ݙے کھل، میکوں اتھوں کاوڑ لڳے ݙی جوان دے اتے۔ اے میرے ہݨ جوان تے کرن تیار، ولاگ دا کریندے پئے سے آپاں اینڈ۔ ہݨ آپاں گھر دو روانگی کریندے پئے سے۔ بہرحال ارم شاہ تیرے کیتے افسوس دی ڳالھ ہے۔